ارے دوستو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے، خیریت ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ تساں ݙیہدے پئے وے میݙا یوٹیوب چینل ادبی سوچ۔ میں ہاں تہاݙے وسیب دا ایویں چھوٹا جیہاں شاعر غلام مرتضیٰ اݨ کھٹ۔ تے میݙا قدرتی مزاج ہے، میں تہاݙے کنے انتہائی جیڑھا نا، ہر بندے دا اپݨا مزاج ہوندے۔ کوشش کرینداں سادیاں تے سدھیاں ڳالھیں تہاݙے نال کراں، جیڑھیاں جو تمام ایمان والے لوگیں کوں وی ٹھیک لڳسن تے میرے رب دے نزدیک وی او ٹھیک ہوندن۔ ٹھیک ہے نا سئیں؟ تے ہک ݙوہڑا تہاکوں سݨیندا پیا ہاں۔ تسبیح قدرتی پڑھدا ٻیٹھاں۔ جو میݙی چین کیتے دل سکدی ہئی، ملے آن قرار مصلے تے، کئی بے شک نہ اعتبار کرے، میکوں ہے اعتبار مصلے تے۔ میݙی چین کیتے دل سکدی ہئی، ملے آن قرار مصلے تے، کئی بے شک نہ اعتبار کرے، میکوں ہے اعتبار مصلے تے۔ جیندی دید عظیم عبادت ہے، اوندا تھئے دیدار مصلے تے۔ ایجھا اݨ کھٹ کرم کریم کیتے، تھئے ٻیڑا پار مصلے تے۔ ہک بند ٻیا، سویرے سویرے the time ہے، او وی نعتیہ، پچھے اجازت گھنساں۔ جو تیݙے حسن دی کیا تعریف کراں، تیݙی جڳ وچ یار مثال نہیں۔ جیویں توں ہئیں سوہݨا دنیا تے، ڄݨیا کہیں بی بی نے لال نہیں۔ تیݙے حسن دی کیا تعریف کراں، تیݙی جڳ وچ یار مثال نہیں۔ جیویں توں ہئیں سوہݨا دنیا تے، ڄݨیا کہیں بی بی نے لال نہیں۔ لجپال سݨیم میں ٻہوں سارے، تیݙے وانگیں کوئی لجپال نہیں۔ میں اݨ کھٹ ڳالھیں ڈھیر سݨیم، تیں وانگوں کہیں دی ڳالھ نہیں۔ میں اݨ کھٹ ڳالھیں ڈھیر سݨیم، تیں وانگوں کہیں دی ڳالھ نہیں۔ رزق روزی او عام ݙیندے، خوشیاں جڳ دیاں تمام ݙیندے۔ او راضی جیں تے تھیندا اݨ کھٹ، اونکوں اعلیٰ مقام ݙیندے۔ او راضی جیں تے تھیندا اݨ کھٹ، اونکوں اعلیٰ مقام ݙیندے۔ دوستو، سوہݨے کمنٹ کریسو، سوہݨے سوہݨے، سوہݨے سوہݨے کمنٹ کریسو، کمال محبتاں۔ اللہ تہاکوں ڈھیر عزت نال نوازے۔